دوستا، ازی موتر خلفه میدیه که سیل ازی قل آمده و ای مستقیم روسته قل بوده و ای آسیب خورده. قریب سیل آمده. قریب، اره. یو، آوازی خیلی یخه. مر موزره، هی. گندم از مر خوب رخشم درو کنه، بلده ماجت درو نداره. چطور یک سیل کرده؟ دوستای عزیز، دوستای عزیز، عجب سیل بود، خدایی هیچ کل نگشته مردم. واقعا وحشتناکه. دوستای عزیز، بسیار دیگه خوب بودی دیگه. یعنی زمین آسان زیاد کشت پیاز میاز کو و این زمین یعقوب و نوش کمک برده از آته ارزیه و مادام درسته، راست و درست، از این بنده خدا رد نبرده. دوستای بی نهایت عزیز، سلام، امید که جور صحتمند باشید. امروز پنجشنبه، ساعت 1:10 بعد از ظهر، بسیار یک سیلاب خطرناک از قله‌واش قریه سرخجوی، از قله‌واش قریه سرخجوی آمده و بسیار ده خطرناکه دیگه. چی رقم؟ قریب سیل هم ده. قریب، اره. روز پنجشنبه ساعت 1:10 امی سیلی ناگهانی از قله‌واش آمده دیگه، خیلی خسارات زیاد رسونده مردم. این زمین آقای شاه حسین، از علی شاه آزاد زیاد، زیاد نوروز، همیشه دیگه بیخی زیر سیل شد دیگه. خیلی خطرناک سیل بود این سیل دیگه. یادی نداشت که سیل بایه اینجی. کنه 35 هم گفتم سیل از اینجی نمده. ساعت چند سیل کرده؟ ساعت 1:10 اینا سیل آمده. آره. دیگه رو بند شده. این گرفتاری بغل سیلاب دی. باری سیل قریب خانه رو برده تو. دیگه کل تمام ره. از این پیش؟ نه. خب، بسیار خطرناک. سال غضب خدا ده که سیل امده که قلا پور امده. بس که برم یک دفعه زعفرون امده بایی؟ امده. برم یک سری کنم. نوشه برو فیلم پوری کو تو. و ای هم خانه استاد چمن که هم دم داخل خانه رفته. دوستای عزیز، اینه بخی داخل خانه آمده، بسیار یک سیلاب خطرناک دیگه. بود دیگه برنگ از اونجا ده. بود، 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 بود کی؟ ای هم پیش مسجد استا. دوستای عزیز، اینی زمین حبیب از جایه. دوستا، ازی موتر خلفه میدیه که سیل از ای قل آمده و ای هم مستقیم روسته قل بوده و ای هم آسیب خورده. بغلا مغلاش بسیار قپچی و سلام. موتر یک حال.